السلام عليكم لاني ارغانو رمشي رمضان بو يان رغالي اسكي اسنان لال زول لال تنزري ميونغا ما ايدي تياريوت اما زونا نغا غريب پردیس مایل مالسینو لے یخپی بعد سبا نی رگمولا نی سلام زر نا مایل مالسینو شان زر یا یولی تھت پات ہوں ایت نا انا یت سک پنا نی زوت پولا نا مکس کان سا چکل تک پا نگ لالتا سمن مو لالتا کھمچو لالتا ہی لے گوی کنا کاما تھونی من چی لالتا سام سے مسنی چنچ سو سے یہاں تورے یہاں لا ملتا لے ارگنگو یہاں سولتا بو متحقی دے یری لغپو رگہا تھون نہ چھو خسل بھی یری رکخمو رگہا خوک نہ ٹھون چھک بھی یری سکت پو للتا یا خدا آفت چوگینا ستون سے یوک یو لچی سونا یولین یا سولتا نا پردیسی نا رگنگولا عید مبارک زرت.